سلام لك انزهن ساقل نبلكي سلام لك سلام انزهن تعنا ساقل نبلكي تخطاتلتي يوتيوب شانل كمي لهم كمي تخونوا كمي نابزا ساعات زي بزحهم أنا سلامية إجزاهير مسكن سلام كتخونوا ناكل جزات منيتيو ناو شانلي حدش تزلهم لايك سبسكرايب بمقار بيتي سبكنهم بيتي سبسكنكم دما خم قدنكم هانس أي زخونا ريتكم أي فليني ناولكية كم تلمود بطعمي أزيا مهاريت زخونت خطات لسانتا صاروا لكم نيري أقاد أمي بزحالي فسمن جن أياركن بمخنيات كعشيتو أقاد أمي بسرح سله زخون كي يغرطا دونجي لكم حزقنا بزحالفة شرشاي كفال أغرب لكم نيري حز دما شوعي كفال حيزلكم مزيع لكم سبيتين أوروبا مسوسركوا تناسيها التبل شوعي كفال حيزلكم مزيع لهم كان مجمرك كان مجرشا غيرهم عدام صواهم أزيا بزح تمرتي زلوا أو حق أني وست مسرتت زانت أيامو نا أخب لكم كفت زحالفة شرشا كفال نمزخخار نسا نعيد راي أيكونيتن كتقاتلني كتساقيني دليا نبرت منوري فقادين نخبرين نمصاي هوتينيا أو حدا قاودو قطم سلازي إتي معصو نحوارو كم زتعصبه أمن كوا صويعي كف أبيلا كم زي كبل على الكوا أو جرمن زلو ناتك سبات كم زي كولو يسمعنا وركو شاوعي كفال سويتين أوروبا مسمس أخوا تناسيحة بالحساب كامناي كالأسحتت كمهار زمهاريو عشاقنا كامناي بعلو سحتتون أي مهارن تقدد أنا قنا أبلع لي زبزح بدل كمهار هيوتينا مغيار ملؤ بملؤ تخرط قواركم صويعي كف أبيلا كمزي كبلا على الكوا أو جرمان زلو ناتكي بيتساب كمزي كولوم اسمعنا وركم نحو أي تخونيها بترقا قامد سمع زنوركو قاليو أنا قنا كابنا حاتوم نعاخد راي كأمن سلازنا براني متعاويتين مجمريا فقرين كام مئمان كالي ممارتي أي نورنن قن اتحقي نسو أي نورن أنا يز أمنكي نير أمبر نسغسي أي تأمن كلين نيرخي تحسب كيو كمي جيرخي كتأمني كمي جيرخي كم عدي كم دمز أخوخي أصبق كتفلتيخي لعلي بيتسابي زخبركي زفكركي النقوالي أو لعلي زخلو شرحي حزي مسدر رخيو كوينخي تفتس ما إيا إلا كمي جيرك أمن إلا كغزل كنقرات أنحكو كغزل مسبالكو أيكالكن كدي فياخدكو اتحققنا كنقرات سلازنا براني دوي لكم زيلا نقركوا كابزين لعلي كساقة سلا زيدلي كابزين لعلي كنبع كحزن سلا زيدلي كرخبكي عيدلني بالكوا نتم بينو كما ينبر إلهم كلهم بزحباي أو زي ملكتهم زجنقو زنورو دما اتمستر اثي وشتاوي لوطي وش كم زخوانا ساريحة كرئيون كم زلني مرزكو كابتي نسا كاب هيوتي زوزات الله معالت جميرا مس نفسي عرق فتركو معالتاوي ساعات حمشتا وقحتات السئة من فساوز أولوتي ناو أملاخي يبتصح ناو سبورتي بروغرامي تخوين دما سبورتي ساريحة بعلي زي سرح خوص بقمقوتا مقيبة سرحي بسنة سرعات مبراح لما دي قواركوهم ساينس كم زحبورو صنعات زمتص
ካብቲ ዘጋጠመካ ቃላት ተባሂርካ ሓድሽ መንነት ክትሃንጽ ከለኻ እዩ እምበር ናብቲ ዝነበርካዮ ስቃይ ክትምለስ እንተኮይንካ ናይ ህይወት ተምሃራይ ኣይኮንካን ማለት እዩ ይብል። ስለዚ ኣነ እውን ህይወተይ ካብዚ ብላዕሊ እንተዘይትምህረኒ ሰብ ኣይኮንኩን ብማለት ማለተይ እዩ ዝነብረሉ ዕላማይ ስለ ዘለኒ ድማ ናይ ህይወተይ ተምሃራይ ክኸውን ከም ዘለኒ ነፍሰይ በተደጋጋሚ ነገርኩዋ። ድሕሪ ግዜ ኣብ ስራሐይ ዝያዳ ተኣማኒ ኮንኩ። እቲ ትማሊ ንዓኣ ንምምጻእ ዘውፅኦ ዝነበርኩ ገንዘብ ሕጂ ግና ንባዕለይ ክጥቀመሉ ጀመርኩ። ጽቡቕ ገዛ ሓስኩ፣ ጽቡቕ መኪና ገዛእኹ። ንኣእምሮይ ብመንፈሳዊ ጸሎት ንሳይንስ ቴክኖሎጂ ምንባብን ትምህርትን ብምብልጻግን ቀጸልኩ። ኩሉ ግዜ ሕጉስ ክኾንኩን ከዓ ጀመርኩ። ጓለይ ኣብ ዝደለየቶ ዝገብረላ ኣቦ ኾንኩ። እሳ ዝደልዮ ቦታ፣ እሳ ዝደልዮ ክዳውንቲ፣ እሳ ዝደልዮ መዘናግዒ፣ እሳ ትደልዮ ምግቢ ክገብረላ ቀረብ ዘቕርበላ ኣቦ ኾንኩ። ተመሳሳሊ ንጓል ሄዋን ክብል በዲለዮም ኢለ ዝሓሰብኩ ስድራ ቤተይ ክረኽቦም ጀመርኩ። ኣነ ሕጉስ፣ ጓለይ ሕጉስቲ፣ ቤተሰብ ብተመሳሳሊ ሕጉስቲ ኮና። ኦ ኣምላኸይ ካብዚ ብላዕሊ እንታይ ዘይሃብከኒ ክብል ኢለ ናይ እግዚኣብሔር ኩሉ ግዜ እንቃዕርር ንጻልትን ነበርኩ። ንሶም ጠፍዩ እዩ ክብልኒ ከለዉ ኣነ ድማ ዝያዳ ከም ዝደምቕ ዓለም ረኣየት። ሰብኣይ ካብ ሰበይቱ ምስ ተፈለየ ዝባላሸው ጥራይ ኣይኮነን። እቲ ሓያል ሰብኣይ ካብቲ ስብርባር ናይ ፍቕሪ ዓለም ተላዒሉ ብርቱዕን ዘይፈርስ ሓድሽ መንነትን ክሃንጽ ዝኽእል ሰብኣይ እዩ። ሰብኣይ ዝብሎ ኣነ ድማ ኮይነ ረአኽዎ። ድሕሪ ምስ ኣብ ደገ ዕላል ምርካበይ ድሕሪ 3 ወርሒ ኣቢሉ ይኸውን ካብ ቤተሰበይ ስልኪ ተደወለኒ። ሰበይተይ ንኣውሮፓ ምስ ምጻእኽዋ ተነሲሐ 7ይ ክፋል ኣብዚ ትውዳእ 8ይ ክፋል ድማ ቀጻሊት እያ። ካብዛ ኣነ ዘቕረብኩልኩም ሕዚ 7ይ ክፋል ንእሽተን ኣነ ካብ ዝተረድአኒ ብዝሓለፈ ንእሽተን ትንክፍ ኣቢለያ ነይረየ። ብሕቂ ኣዝያ መሃሪት ኣብዚ ሕዚ ዘሎ ኩነታት ትኸይድ እያ። በተለይ ኣብ ጥልመት ዝኣመንካዮ ሰብ ክጠልመካ ከሎ እስኻ ላ ሕማቕ ውሳነ ክውስን ከም ዘይብልካ ሰብ ክጠልመካ ከሎ ካብቲ ዝሓደገካ ኮፍ ኢልካ ክትጸንሖ ዘይኮንካሲ ካብቲ ዝሓደገካ ቦታ ተልዒልካ ኣብዚ ላዕለ ደረጃ ክትበጽሕ ከም ዘለካ እያ ተመረካ። ናይ ሕዚ ማለት እዩ። እታ ጓል ኣንስተይቲ እሳ ዝሓሰበቶ እንኡ ከተትሕዝ እቱ ናቱ ውዕለት ትረሲዓ ንኡ ከተትሕዝ እሞ እሳ ካልእ ህይወት ክትጅምር ሓሰበቶ ኮይኑ ግን ብኣንጻሩ ኮይኑ ይጸኒሑ። እሱ ሓቀኛ ኮይኑ እሳ ከዓ ጥፋእተኛ ኮይና መሊሳ ከዓ ለሚናቶ ትማሊ ልደውረኽዮ ሎሚ ክተልዕልዮ ኣይትኽእልን ኢሉ ከዓ እሱ ከዓ ናይ ባዕሉ ሓድሽ ህይወት ጀሚሩ። ኩሉ ግዜ ሓድሽ ህይወት ክንጅምር ከለና ሓድሽ ትምህርቲ ኢና ነመሃር። ሓድሽ ሓሳብ ኢላ ርእስና ዝመጽእ ሰባት ክደውሪና ሰባት ከውድቕና ከለዉ በቃ ሓደ ግዜ ደውሪዮምና እንዲዮም ሓደ ግዜ ንዕቆምና እንዲዮም ብዝኣመንኩም ተኽሒደ እንዲልና ኮፍ ክንብል የብልናይ ክንንቀሳቐስኛና ክንሰርሕ ኣለና ማለተይ ስራሕ ክንንቀሳቐስ ኣለና። ብእግርና ለይኮና ክንንቀሳቐስ ኣለና ብሕሊናና ብእሙሮና ክንንቀሳቐስ ኣለና። እንታይ ክንገብር ከም ዘለና ኩሉ ግዜ ክንፈልጥ ኣለና። ካብዛ ዛንታ እዚኣ ብዙሕ ተማሂርኩም ትኾኑ ተስፋ ይገብር። ብሓቂ ባዕለይ ብጣዕሚ ኣምሂራትኒ። ቀጻላይ 8ይ ክፋል ሒዘልኩም ክቐርብ እየ።
ናይ 7ይ ክፋል ዝነበረና ጻንሒት እዚ ይመስል ካልእ ግዜ ብሻውናይ ክፋል ክሸብ ዝመጸኩም ስምስላት ይዘረአብኒ ሰላም ቅንያት ሰላም ለህዝብና ሰላም ለዓድና ሰላም ለሃገርና ሰላም ለኪ እንዘንሰግድ ንብለኪ ሰላም ለኪ እንዘንሰግድ ንብለኪ